ٿي. هاڻي مان گذارش آهي ادل کي اسان پهرين ان لاء پڙهايو جو هي ٻئي سموڪرس ادل کي ڏاڍو تنگ ڪيو. مس مس سچ ڳالهايو اٿو. هي سڀ انهي ڪري اٿي آ. پاڻ به تنگ ٿي پاڻ ڀوڄن سائين سائين تون ئي دکايو ويٺو. هونء ته اسان وٽ پيئڻ تي پابندي آهي. ها پر. پر اياز جو ميلو هو ۽ شاعرن تي پابنديون وجهنداسين ته پوء ڇا ٿيندو؟ ۽ مئو متان علي آڪاش به ناراض ٿئي. شعر جيڪي دوست سمجهن ٿا سي ويٺا آهن انهي لاء ڪو حجاب ڪونهي ته سڀ اٿي ويا. نه نه ويٺا هون. اسان کي سائين ماڻهو. منهنجي هن نظم جو عنوان آهي ڪيئن. ترڻ منهنجي هو ٻڏڻ ڪٿان سکيو. ترڻ منهنجي هو ٻڏڻ ڪٿان سکيو. روئڻ پڇو مون کان تو روئڻ ڪٿان سکيو. چهنب ۾ اچي داڻي پکيء کان هو پڇو. چهنب ۾ اچي داڻي پکيء کان هو پڇو. اڏڻ هوندو سکيو هوا کان تو پر ٻڌاء مون کي اهو تو چڳڻ ڪٿان سکيو. چهنب ۾ اچي داڻي پکيء کان هو پڇو. اڏڻ هوندو سکيو هوا کان تو پر ٻڌاء مون کي اهو تو چڳڻ ڪٿان سکيو. پکي ڇڏي داڻو هوا ۾ اڏي چيو، چڳڻ منهنجو ڪيئن، تو پڇڻ ڪٿان سکيو. غزل جا مختصر شعر آهن. مان توکان آهيان جدا جيئن، مان توکان آهيان جدا جيئن، رڃ ۾ وڻ ڪو تنها جيئن. ڪنارن ويجهو ٻڏل ٻيڙيون، ڀاڳ ها پنهنجا ڀلا جيئن. مون ۾ تنهنجا گذر اهڙا، مون ۾ تنهنجا گذر اهڙا، جهنگ مان ويندڙ رستا جيئن. آخر ۾ ٽي شعر هڪڙي غزل جا ٻه ٽي شعر. تو پڇيو ڪيئن ڦول ٽڙيا. مون چيو زخم کڙيا ايئن. تو پڇيو ڪيئن ڦول ٽڙيا. مون چيو زخم کڙيا ايئن. هو مڇيء جيان تڙپي مان تئي تي ٽڙڪن ڦلا ايئن. هوء مڇي جيان تڙپي مان. تئي تي ٽڙڪن ڦلا ايئن، قيامت به اهڙي هوندي جهڙي، هو شرمائي چئي الله ايئن. قيامت به اهڙي هوندي جهڙي، هوء شرمائي چئي الله ايئن. مان به اهڙو ئي پورو آهيان، گهاء به جهڙا سڄا ايئن. دل ۾ منهنجا ڇالا ايئن، دل ۾ منهنجا ڇالا اهڙا. چيچ ۾ تنهنجي ڇلا ايئن. تو پڇيو ڪيئن ڦول ٽڙيا، مون چيو زخم کڙيا ايئن. واه سائين واه. هي هيو سائين عزيز گوپانگ صاحب ۽ هاڻي اسان.